السلام علیکم ورحمۃ اللہ۔ سبحان اللہ، مئے دین عظیمیں دینے، درستانی حق گیشینتگ، برابر کتگاں، داتگاں، کسی سرا ظلم نبی مئے دینا۔ اے یک مسجے پتانی واسطہ۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں فرمائنی، انت و مالک لابیک، چکا گوشی کہ تو وتی مال تی پتیگے، بزاں پتے واسطہ جائزیں وتی چکے مالان چی بزیرے۔ علماء فرمائنا، اشی معنی اے نہیں کہ پت ظلم بکن وتی چکانی سرا۔ پتے واسطہ جائزیں چکانی مالان زیری پہ دو شرطا، یک شرط ہمشیں پت محتاج بی بی اے مالا، و دومی شرط ہمشیں وہدے کہ چکے مالان زیری، چکے سرا دگہ تکلیفی و نقصان مے۔ اگاں اے دوئیں شرطاں چی یکی موجود نہ بی، گڑا آئی واسطہ جائز نہیں کہ چکانی مالاں بزیرے۔ ما گندیں لہتی پت وتی چکانی سرا زور کناں، چکاں وتی تکلیف کناں، گنداں مئے چک تنگ دستاں، انگا بی وامش پرمائیناں کہ برو وام بزی منا بدے، منا انچو زر بدے۔ پتے واسطہ بی جائز نہیں کہ وتی چکانی سرا ظلم بکاں۔